چو مرغ شب خواندی و رفتی، دلم را لرزاندی و رفتی. شنیدی غوغای طوفان را، ز خواندن واماندی و رفتی. به باغ غصه، به دشت خواب، سایهٔ ابریست در دل مهتاب، مثل روح آزردهٔ مرداب. سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه عزیز هنرچیلرین ایسته‌یی اساسیندا مرغ شب آدیندا تصنیفین آموزشینه باشلاییرام. بو تصنیفده کؤکوموز ر کؤکودور. شور کؤکو، یعنی آلت سیملریمیزین کؤکو تیونرده. اوست سیملر. اورتا سیملر. بو تصنیفده می پرده‌میز، می بمل پرده‌میز، یعنی یئنیبدی، می‌یه یاخین‌تر اولوبدو. اول بو قسمتده ایدی. بورادان چکمیشیک، گلیب بورا و بو می پرده‌سینه یاخین اولوبدو. نمنه می ایشلتسک بو آهنگده، منظوروموز همان بو پرده‌دیر کی، می کرن یا می بمل ایکی دئییریک. تدریسه باشلامامیشدان قاباق بو جلسه‌نین چالغیسینی چالیم بیر دفعه، سونرا کئچک میزان به میزان آموزشه. بو چالغیسی ایدی. همان‌طور کی، ملاحظه بویوردونوز، بو آهنگیمیزین ریتمی 18-دیر.